سب توں پہلے تہاݙا ساریاں دا شکریہ، تساں ظاہر ڳالھ ہے کہ شعر تے فن دی محبت اچ اتھاں آئے کھڑے وے سارے۔ تے تفریح اپݨی جگہ، بے شک تساں لطف اندوز وی تھیندے کھڑے ہوسو سارے، لیکن اس توں علاوہ تفریح دے نال نال تفریح دے نال نال ضرور کوئی کوئی شعر اینجھا آ ویندا ہوسی جیڑھا تہاکوں سوچݨ تے مجبور کر ݙیندا ہوسی۔ شاعری دا جیڑھا تسلسل ہے، ایندا واسطہ تربیت نال وی ہے تے بڑا گہرا ہے۔ تے شاعراں دے مونڈھیاں تے بڑی وݙی ذمہ داری ہے کہ معاشرے کوں جمود دا شکار نہ تھیوݨ ݙیون تے سوچ کوں متحرک کیتی رکھن۔ تے میں سمجھدی ہاں ایہو جہے علاقیاں دے وچ ایں چیز دی زیادہ ضرورت ہے۔ یونیورسٹیاں دے مشاعرے تاں بڑے آسان ہوندن۔ اڄ میکوں ݙیکھ کے محسوس تھیندا پئے کہ شاعراں دے مونڈھیاں تے کتنی وݙی ذمہ داری ہے کہ تہاݙی سوچ کوں متحرک کیتی رکھن، تہاݙی تربیت کیتی رکھن، تہاکوں منظم کیتی رکھن۔ ہݨ تساں میکوں سݨݨ واسطے ہی سہی، چپ کر کے تاں کھڑے وے نا۔